وڈدا مختا مٹے پہ لوٹ تو ریلے زبانی فرقنا خزاں رو کے ٹکری ریلا دبیا دین دیا محمد سے سیفو براشر پارتیں دوئیں بڑا مٹھاؤ کان دلا داریں سنے ریلے میں آندے ماکتان و سمجھے مزاق کے تھی دلا شر پارتیں ہر دو بڑا ننگر چدا نہ مزاق کشیں چویں دا منا براستان وہاں ناراض بیں روحا بیاریں لیکوان شاش کے ریلاں دین دا گٹے پچنے سے منا یکت مالا سوگووں ماخو فراری جنگلاں شاتی دبئیے گندگیں دستاں جنگیں بنڈلاں ایوان فوادیں دیتگیں میں زمبے کو کان لمپساں شسیگے گنجا حال تھا بکر رڑگیں عثمان نہ دانے کو پنجیے ملی بیتا مہنگائی تمام چینے مزوری میں گرا پولو پوادا پیتگاں روڈان کپ تو زلزلہ گردیں ہڑے تو استما پشتار کٹو نیلگیں ڈیران تھوڑاں وراں پاڑا نخنا یتڑے جیدان دردیں رستراں دا وقت سیرے دست کے وقت امانگارا نیاں ہفتہ سراروں رکھنی آہند فرام براں اولا کڑو کی اڈ تو دیما فراڈی نشتگاں پچلگا گونر چوری پولا میڈولے مڑاں ایاں کھنانا کیتران کا موچ بمبولی جنا خرگا نچڑی یمڑے شے اولا سلا بستگاں اڑا آت کا دو سے سنگتی لوڑے ما مختی گا بروں باقی زاں کھمے نا ترا کردے براں بھاجی کنا چیئے ہمان دوستاں بڑتا چیئے مٹا جتاں روشا کھنگاں سے پوڑی نی پیکٹے بیڑا نواں اڑا گرداں گو حیران دلا چو بولنو شاراں پیراں تیاری منا لوگ گے پدینی ویگنے تکاں رواں وشتوں دے گاج راکیا برترا روپیا یاراں دیاں اولا ہوائی پوک تو گتی فٹیا آزماں شی نندے اگر سیٹے سرا سائیں ترا 16 گرام مچان پکی جتو سیٹا امیری نشتگاں گاڑی جنگیں سفرہ بے باٹ چانا گوستگاں منشی منا لوٹی کرایا دے ڈوبرا دستا براں دیتوں کیسا گاریں برتو ٹھنگے چے دوئیں پلواں دا پھریں شیالیں ویگنے نی حیران بیاں چے گشاں شی کھرے ترا چھیں بلا جلدی کرے ہاں دے منا وشتا منا گونا ہزاری پھنس دی ترا بستگیں کھلا نواں اولا شی گندگ تے چیا ارکا بنا ما چی براں گاڑی لڑوکیں جک تو چی کار داتی لیدراں تاکیس فیتیں کھول تو گیٹا شی دون داڑی منا دا گاڑی شتا گوشتوں دلا گردانی بے واٹا رواں لیویز بازاں سنگتی چاڑاں ٹرکیا منا ما ٹوٹاں جنانا پیادگا کھران دا زمزیرہ شتاں دیتوں میں یارے نشتگیں ما ڈمبراں سٹاں سلام اولا دوستی دلی مروشی سلام والدین خان دا ایشاں وتی لافے لوڑیں شاہیں سنگیندہ نا برتاں گوشتوں سٹے منا یا موٹرے ما گاج راکی رواں ما آت کگاں 10 بجتانی دیگرے بیگیں ازان آت کا مزیں 10 ویلرے ما پشتی جتو جھلی کتوں وشتوں ایشاں رواگاں چڑتگا گانشے گرانزانی تہاں پیٹی سرینہ بستگاں لجی گو ٹوپیاں نواں ہچو جتیماں لٹ گئیں بوجھیں دے وردیا منا ہما کیسک بروکیں مڑاد میں سرکنے پھنڈے سلام گوڑ سیر ترا اللہ ندا میں شاعری ظاہر زبان میں روز چکانی جتے ہا خبرات پیسواں میں پیتگانی پوریات ظاہر بان روثاں گران درائی میں دیمی گیں تڑیں ترا چمہ ہو دا شوندیا دا او دا کمرکاں کنے کھارے روے پیغمبراں منا ڈکتی یاداں دلا میں ننگر درنگاں ٹیلتاں کیسک کتر توڑتا حیران کتے ما جنگلاں ہما کینچی گڑتا تامڑک زاں اللہ ترا لوہارے مخام بیگا مگرداں حیرتا تکاں دلا سوچاں گڑاں گوشتوں سبز کاں ورد نے نوکے مزوری گے کھنا بیاو منی سلطان برات ما ذلیں وپاری دو بڑوں ما پھول تو 11,000 زورتا ناکھو ذات کاں دا راجہ پھرگوں ہر گرے گرگوں گرونڈاں پاشنا ما دیگرے تیاری کتو بیگے ما بزلے بنو مہمان تیگاں 2-4 ساریں شفا بٹاں جنوں تیاری پدیگیں جوفوے بانگا سواہ سمبراں گٹور دہتاں بوجلے ما گپتگاں چیچی صداں یا پوڑے یا پاشنے مال ٹور تو بیتوں رواں روشہ 11 بجے تھا ٹھانچی سرا داتیں سلام ڈالا بلوچی گے وتیات کا سرنا لشکران بوریں گور پر لڑ تو ویساک سنگا آڑتگاں پوڑ کو داتوں پاشنا مندوس دے گھاٹا سہاں گٹور کلیں جکتاں لاکھوں بزیں والاں گراں دا مسلمان کھاریں باورا کشتا گورکاں گونگاں داروش گزر توشتا منڈی سکیا نشتگاں گوشتوں دلا فائدہ کتونی گردنا لوپا منا دھونگا کھڑو بیاں دلا پنداتگاں ڈھائی صداں اولا غریب ہے کسنے چٹش تو گارسکاں دا سودا گریا وردنے گوشتوں بنا رونا رواں ما بانگ ہے تیاری کتو سبزیں ٹرکیا چڑاں نہر سرنی پلوا باڈور لہڑا ارکفاں گونا مناتی ڈاتری پولا کھنگاں کوسگاں کردے منا شوندیں وتیمہ محنتی رونا کنا ملکان گنداں زردگا شش مدان برا اڑا کاچی کتو مر ڈستی وگا رنے نو ٹوپواں وگا دیہاتے ڈستی 40 قدم میں بے قرآن تھی نیتیں لانکو گلاگر کھنگیں دروہے گو منا نے گردگی استیں درے نے نمرو ہچورواں دا رونا شروع بانگا ہیلے خدائی ربتگاں سیکھون چو لتاڑی لدا ڈالا کھنگاں ہوشگاں چکار گر میں آہڑے چو ہنگری سیکسکاں آفی وہیگاں سربرا دھونگا کڑو ما پپڑاں کہ روش پیشی نہ چڑی بے ہوش بیتاں آلساں میں جان یا چاہ سوا نشہ چڑی کوئی مڑا
اڑا درد سگرا سمبری نیلے پڑی دیداں چڑا زمبی گرائے ڈانگلیں وارتوں دفیگے وصلاں سائی کھلیرے بوجلیں بے سم بیتو کپتگاں جانے رڑاٹیں تھیمگا گرما لڑیں تا وپتگاں ماں واشتاں رو اڈوری دل جاں وطنہ چکراں شا چنڈی تلانگانی سرا شاہ فراسا زورتگاں اما کھڑد واجا ڈیانے کھیگو پیرانا لیڑواں حقال زورتا بے درا چرکی کتو سمبرتگاں شیتو وقت گئے سام چے رونے سلنے متشاں گوشتوں منا گپتا تفا جانا زہیراں چوکنا شیتو ہسپتالے سمجھتے ما کمپوٹرے واڈی نیاں چے نیمروا درکھتے گوشت سے خیراتے گراں گڑکم تھی دگا برو میرون کتائر گے پوروں گوشتوں دلا اولا منا لاتے بچیتی محنتے دانا گراں دانی پڑو پیج تو کو للہرا داتی منا شی شاخیں پوادی بیلے ازگر لوڑیں ترہ تیگے دیاں گوشتوں گانتے جنا کو بامنا دل شی ترہ لمبا کنا روزے میں اللہ ہی درہ نیلے ویتی رونے منا بڑا زورتوں تھی سبزیں گتلی چکھاک شکا دو دیاں پہ ملک چپیں پلوا لٹا کرگی گا چڑا کھالو جیندانی گرام بیگا سٹاں سلام وشیں زمانہ جیکتے دائے حال ٹپو امنا گوشتوں مائی حال ہندہ حیرتے مکرگا پوادا کپتگاں راجان حیرہ ہرک ساتی نوختا زنے منا رونے دلیل امبرا شوق کے چڑی تھنا گواں بانگی مسرنا موٹرے نی مل چوکا ارکفاں پولاں کنانا امتا تی وسمہ داتوں سلام گیرات کے گئے حالاں ہویتی حیرتے کالو کھاں اڑا مشتوں جیو بتی حالے دیا کا مہربانی ہے مناشی میں حال یکوں رلتے گئے ماہر تا ہندے مڑوں چور اور متے بندرے روشا ما ملکانی سروں نی میلا نصیبانی جڑی تیگی مرچینے سگوان سبزیں ترمو سے مزیں چاں پرک تو آرتی چاہاں کشت شیالا ککڑے پوڑ مٹے پادگاں لسی دڑیاں بالٹی پریں گلاسے روگنا وشتی ڈساں ترا کاری دلی روشے پڑو پیے دیاں تتر پا ملکانی سرا چیڑی ورگاں ہوشگاں زورتو ما پیڑتی ہے مزیں گوڑو کھنگاں چکڑاں کاں جھار مرگانی مزیں پا ککراں پیہاں رواں رب گار کاں چیڑی گلا ٹھانگاں چاں ہوشے تیش منا مندرکاں سگرا سردری روشا جنگاں پلواں اڑادا سبزیں گزے جھومبورے مکوان گوگو انجنا کھرگا شاہیں بین گے ہجرک تو رتکا منا جران پیاں اندرا جانار گٹی اندیاں درکاں جوائیں مزلے مری ملاسی گڑکنا اگا حویلی مزیں من بول کا پیاں رواں وشتوں بیارے منا دھوؤں کنے شاہیں گمزاں وارتگاں ہمت زالے آکتا آسا دیگیں کانگاں گوخاں چتف ما سامنا صبح دیگوں تے منا ہلکار کپتا منڈنا چکاں گریویں نار شان شان ربا ترا آرتا چیا ماما ورائیں تے منا ڈازالے تمامی قابلیں کھڑ دے کو مٹو تے مڑا دانی نگنے ڈبلیں داتی منا کو نیمگاں گٹا گرائے رو بنا سیتھو بلائے بیتگاں گونڈیں دگاں میں اپدا کاڑا گمزاں اشتگاں آزمانتی ہنداشتا پیشا جنگا ٹکراں پشتی پٹکا سٹ تو دیتوں سگرا سردراں چے درکفاں لوگاں درا ریخاوتی رنداں جنان دیتوں پیدوں میں پادانی انشان دوڑاں دیاں چو مادیان سرند آری نکراز لوگاں جدائی دیتگاں پٹکا میں یشے کپتگیں پشتی وارتا کائراں اڑا بیگا مگرداں ہیرتا دے مربو کری دیاں میں جان سیتھو سوگ میں کو گزراں چی بھی منا گوشتوں یا رستے منی حقے دیاد ما واپسی گرداں رواں داتی منا دو گتلی ما لاچار رکاں بسگاں گڈا ریڑی والا یاد کے یار کٹانا کھراں دانا گل ما لاگا لڈ تو دے مل چوکا آرتگاں ویگان دو کے سر پدی ما موٹرا دستا دیاں گاڑی بلوچا داشتو پولا کنے چے منا تو مڑس کیڈے ویندیں گوشتوں منگا جرا کیا روانشی یکے توے دو گتلی پنجاشے سینانی گراں گوشتوں چیزیں رعایتیں کنے ڈینا ویر ڈولا مکھانٹی چلو تو پنتالی بیار میں فرق نے سیماندراں گوشتوں پنچے نظیراں لانتا تے منتا میزاں دیاں ما چڑھتگاں چلو تو چکار گوڑو بانکفاں گاڑی سپیٹاں چکے گئے کھرگا زمیں گئے متشاں گواتے کڑو بھی موٹرا ہا خنجنگیں ٹھیلگاں روشار دنزیں دیگر ما سرور شارا گوستگاں دیما پولیسے نشتگیں چکا کنگیں موٹراں ویگان پاسا پری چکا نگاہ کپتی مناشی دانا بلوچ سمبرائیتاں ہر ترجیلا دیاں اڑادا گپتو میں دوئیں گتلی چے موٹرا سٹی منا گاڑی ویتی دگاشتا ما اللہ کنانا نشتگاں متا ترا چونے کلیں سوچا ما حیران بانگنا میں ٹھوکان ڈینگا گرے کا چمار پوریں گنگولا گوشتوں سرے کی منیا سمجھ متی بولی کنا ڈین میں رونے مینت ماں اولا گڈکاں رتگاں ایشی میں سیما پورے یا پیشا بڑتگاں کوسگاں کلیں چکانی چلن ما کولی بتے بنا اڑادا یک اس فیری شمڑے چمان جتگاں این کانشی بلدیں غریبے آجزیں جی پیرنڈے قربان تھا میدان گل ٹرکے لڑتے لوگا ما مختی گا بتاں اڑا پیغام رمضان اکتا گوشتی کائے ما کو کارا روم بانگ ہے تیاری کتو تھی زورتگاں باری وڈان سیمی مرگونے مختیاروں چودفا ڈیرا گروں کارا کنگوں تہدلی کو تیمگا سیفٹاں شاہیں درنگے بورگی رمضان بیتا میں مزن اڑا یلے سلونگا ناسدوں ترورو لکوں جنگلاں دھیانو چککانی طلاق لے دھواں تے چھیں ویلے روداں ما انتظارہ نشتگوں آسان برگیں بیجواں رمضان شی بیاہیں چھورواں اساد ایشانی منا کشیں درمانا درا منوخیں برودے ماکنا چو ناگما ٹاہ کاکتے ما سائیں رڑتو کپتگوں چو تو دیتاں شکاری جنگلے کھوگاں چرا ماراں جناں زورتو تھی گھنٹی بیلچا میں کار کوئے بے ہواں ما ڈیرا مناگوں سرپدی دستاں دیانا گٹگاں
روشار دنزیں دیگر موسا سٹورات کگاں 350 روپیہ دے گئے دوائیاں منا بسے تیاریں کھمبرے میں کھولو مزدہ چڑھاں لوگ اور پوجاں ہیرتی دا خیرات کرنا چاولاں